اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اڄ دی ریسپی اساں ٻہوں ہی مزیدار تے ٻہوں ہی ٹیسٹی آلو گوشت دی ریسپی اساں تہاݙے کیتے گھن آئے سے، چھوٹے گوشت دی ریسپی۔ تے میرے ݙیکھݨ آلیاں کوں ٻہوں ٻہوں میرے چینل اتے خوش آمدید۔ اللہ پاک تہاݙے دسترخوان کوں وسیع کرے تے تہاݙے رزق تے روٹی اچ برکت پائے تے تہاکوں ہمیشہ صحت و تندرستی والی تے لمبی زندگی عطا فرمائے، آمین ثم آمین۔ تے اے ہئی ساݙے فائنل لک سالن دی۔ تے امید ہے تہاکوں ضرور اے پسند آئی ہوسی۔ یونیک طریقے دے نال اساں تہاکوں اڄ اے بݨاوݨا سکھیندے پئے سے۔ تے تساں ایں طریقے نال بݨیسو تے کݙاہیں تساں ایہا جیڑھا ہے بھاجی کوں کائنا بھلسو، تساں اے بھاجی ایہو طریقے دے نال بݨیسو۔ ٹھیک ہے، تے ہݨ اساں اپݨا جیڑھا تیار کریسوں ریسپی دی طرف ڄلدے سے۔ تے اوندے کیتے اساں پہلے گھن گھنے جی گوشت، اوکوں اساں دھو کے پریشر کوکر چ، اگر تساں سٹݨا چاہندے ہو پریشر کوکر وچ سٹ سڳدے ہو، اگر تساں اونویں پکاوݨا چاہندے ہو پریشر کوکر توں بغیر تے تساں اونویں پکا سڳدے ہو۔ ٹھیک ہے، پریشر کوکر چ اساں گوشت سٹ کے وسل اوندے اتے سٹیسوں تے اے تھوم اساں اوندے اتے ثابت ہی سٹ چھڑیسوں۔ ٹھیک ہے، تے نال ہی اساں ہݨ ادرک دا تے ساویاں مرچاں the paste ایندے اچ سٹیندے کھڑے سے۔ ٹھیک ہے جی، تے اے ایندے اچ اساں دڑا مرچ سٹی ہے تے ہلدی سٹی ہے تے نمک اپݨے ٹیسٹ دے مطابق تساں سٹݨے، نمک مرچ اپݨے ٹیسٹ دے مطابق۔ لونگ گھن گھدے نے اساں ترائے تے ہک گھدی ہے وݙی الاچی تے دار چینی۔ ایندے اچ اساں سٹ کے پاݨی لا کے پریشر کوکر لا گھنسوں۔ آلموسٹ ساݙا پاݨی تھی ڳیا خشک تے ہݨ اساں ایندے اچ آئل سٹیسوں۔ اگر تساں گھی استعمال کریندے ہو تے گھی سٹ سڳدے ہو، آئل استعمال کریندے ہو آئل سٹ سڳدے ہو۔ تے اچھے طریقے نال ہݨ اساں ایندی بھونی ݙے گھنسوں تاکہ اے ساݙا جیڑھا ہے تاں گوشت دی سمیل تے ادرک لہسن دی سمیل، مصالحیاں دی سمیل جیڑھی ہے او ختم تھی ونڄے تے مصالحے ساݙے اچھے طریقے نال بھن ونڄن۔ ٹھیک ہے، تے ہݨ ایندے اچ اساں سٹ چھوڑے نے جی آلو۔ آلو اساں سٹ کے ایکوں اچھے طریقے نال بھن گھنسوں۔ ٹھیک ہے، بھن گھنسوں۔ اگر تساں باقی ایندے اچ بھنݨ توں بعد اساں ایندے اچ سٹ چھڑیسوں جی پاݨی۔ ٹھیک ہے، اپݨے شوربے دے مطابق، اگر تساں چاولاں نال کھاوݨا چاہندے ہو یا تساں روٹی دے نال کھاوݨا چاہندے ہو۔ آلموسٹ جی ساݙا اے سالن ݙیکھو تھی ڳیا ہے، اتنا پیارا کلر دے وچ تیار، ابال آ ڳئی اوکوں۔ تے ہݨ اساں ایندے اچ سٹ چھڑیسوں جی دھنیا۔ ٹھیک ہے، دھنیا ایندے اچ اساں سٹ چھڑیسوں تے سٹݨ توں بعد 2 منٹ ڈھک ݙے کے اتوں لہا گھنسوں۔ ٹھیک ہے، تے ہݨ اساں ایکوں کریسوں جی ڈش آؤٹ۔ امید ہے تہاکوں میری ریسپی پسند آئی ہوسی، پسند آئی ہے تے لائک شیئر ضرور کرائے تے ٹک ٹاک اتے ہی میکوں فالو ضرور کرائے۔ میرے چینل دا نام جیڑھا ہے تاں جو میرے چینل دا نام ہے اوہا میرا ٹک ٹاک دا نام ہے۔ ٹھیک ہے، تے ایندے اتے تساں ہلکی ساریاں کالیاں مرچاں جیڑھا سٹ کے تے اپݨے مہماناں کوں پیش کرو یا خود کھاؤ۔ امید ہے تہاکوں انشاءاللہ ضرور مزہ آسی تے دعاواں وچ تساں میکوں یاد رکھݨے۔ اگر اپݨی فرمائش دی کوئی ریسپی تساں بݨاوݨا چاہندے ہو تے ضرور میکوں کمنٹ کرائے تے انشاءاللہ تہاݙی فرمائش اساں ضرور پوری کریسوں۔ تے میری ویڈیو کوں تساں پورا ݙیکھݨے، لائک شیئر ضرور کرݨے تے کمنٹ ہی میکوں ضرور کرݨے، میری ویڈیو تہاکوں اچھی لڳدی ہے یا نہیں، تاکہ مزید اساں اپݨی ویڈیو وچ بہتری گھن آؤں۔ ملدے ہیں ہک ٻئی ویڈیو وچ۔ اللہ حافظ۔ دعا وچ تساں میکوں ضرور یاد رکھݨے تے اللہ حافظ۔